السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام فلاح آخرت ۾ مان آهيان شفيع محمد لاکو. اڄ اسان جو موضوع آ قرآن جو مقصد. الحمد لله رب العالمين الصلاة والسلام علي رسوله الڪريم اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. ڇاڪاڻ ته رمضان شريف قريب اچي رهيو آ ناظرين ڪرام، تنهن جي ڪر جيڪو آهي سو انهيء جو تعلق قرآن جو رمضان سان آهي، تنهن جي ڪر اسان هي جيڪي ٻه ٽي هفتا آهن رمضان تائين آئون اهو ئي موضوع ڪندس ته قرآن جو اسان سان ڪهڙو تعلق آ ۽ قرآن جو مقصد ڇا آهي. امام عبيدالله سنڌي هڪڙو وڏو امام گذريو آ ۽ مان جي ته اسٽڊي اها آهي ته جنهن الله سائين امام عبيدالله سنڌيء کي جيڪو قرآن تي نظر وجهرائي آ نه، ڇاهي ته الله جو ڪلام ائين آ جيئن سئو کڙڪيون هجن، هر کڙڪيء مان تان نظارو ڪندؤ ته توهان کي اهو درشن ٿيندو الله جي ڳالهه جو. ليڪن جنهن کڙڪيء مان مولانا عبيدالله سنڌيء جي نظر قرآن تي پئي آ نه، ائين سمجهو ته ڄڻ هن جي الهامي نظر پئي آ. هو چوي ٿو ته قرآن شريف جيڪو آهي ان جو مقصد آهي جيڪو سو مان ان جي ڪوٽيشن تي اچان ٿو. هي قرآني شعور انقلاب ان جو ڪتاب آ. چئي ٿو قرآن حڪيم جو صرف مقصد اهو آ ته اهڙي سوسائٽي پيدا ڪجي جيڪا صراط مستقيم تي هلي ۽ جيڪو آهي سو يار ۽ ٻيو ڳالهه ته اهو هر ماڻهو جي ذهن ۾ هجي ته هن هن زندگيء ۾ اچڻ تي ڄمڻ ۽ مرڻ ان جو مقصد آ اهڙي سوسائٽي پيدا ڪري ان ۾ شامل ٿيڻ ٻيو ڪو پرپز ڪونهي لائيف جو. نماز روزو اهي سڀ شيون انهيء پرپز لاء آهن جيئن علامه اقبال چيو آ ته ميري ميري زندگي ڪا مقصد تيري دين ڪي سرفرازي مين اسي ليي مسلمان مين اسي ليي نمازي يعني دين جي سرفرازي يا ٻين لفظن ۾ چئجي ته اسلام جو ڊاميننس يا ٻين لفظن ۾ چئجي عدل انصاف جو قائم ٿي وڃڻ هن ڌرتيء تي اهو زندگيء جو مقصد آهي. ظاهر آهي ته عدل و انصاف قائم ڪرڻ لاء ڪا سوسائٽي کپي، هڪڙا ماڻهو کپن ان ۾ سول سوسائٽيء ۾ ۽ اهي خود پنهنجي ڪردار جا جيڪي ڌڻي هجن، بهترين ڪردار جا مالڪ هجن، اهڙن ماڻهن جي جڏهن سوسائٽي ٺهندي ته عدل و انصاف قائم ٿيندو ۽ حالانڪه اسلام پاڪستان اسلامي ملڪ آهي ان جي قانون سڄو اسلام جو آهي پر اصل اشو آهي امپليمينٽيشن يعني نفاذ، نفاذ ڪونهي ڪو، قانونن تي ڪير هلي ڪونه ٿو ۽ هلائڻ وارا ماڻهو جيڪي آهن سي بي دينا به آهن، ڪرپٽ به آهن الا ماشاء الله ته اهي ڪيئن نظام هلائيندا؟ جيڪو اسان جو ٿاڻو ۽ پوليس جو ڪلچر آ اهو ڪيئن هي اسلامي نظام جي عدل و انصاف جو نظام قائم ڪندو؟ پگهارون انهن جون گهٽ ۽ ان کان پوء مٿان انهن تي ٿاڻن تي ڀتا اهو ڪيئن هلندو؟ تپيداري نظام کي ڏسو ڪو به هتي يعني انصاف جو چانس نظر نٿو اچي. هاڻي اسان اهو چوڻ چاهيون ٿا ته رمضان شريف جيڪو آ اسان کي هر سال ملي ٿو ۽ الله تعالي کان دعا آهي ڪه اسان کي نصيب ڪري. ضروري ناهي ته اسان کي نصيب ٿئي، ٻڌندڙ وارن کي به مان عرض ٿو ڪيان ضروري ناهي. هي ماڻهو مرن پيا ٿا روزانو ڪٿي ڪار کي باهه ٿي لڳي ڪي الاء ڪيترا ماڻهو مري ٿا وڃن ته گرنٽي ته ڪا ڪانهي پر جيڪڏهن رمضان شريف اسان کي حاصل ٿئي ٿو ته اها به گرنٽي ڪانهي ته انهيء کان پوء ٻيو رمضان نصيب ٿيندو، مي بي آخري رمضان آ. تنهن جي ڪري اسان کي کپي ته ان رمضان شريف کي جي الله نصيب ڪري الحمدلله ته انهيء کي زندگيء جو ائين ڊيل ڪيون ڄڻ آخري رمضان آ. رمضان شريف ۽ قرآن جو پاڻ ۾ ڳنڍيل تعلق آ، ڇو ته الله تعاليٰ فرمائي ٿو، شهر رمضان انزل فيه القرآن معنيٰ رمضان ۾ اسان قرآن کي نازل ڪيو آ يا ٻين لفظن ۾ رمضان شريف جي فضيلت قرآن جي نازل هجڻ جي ڪري آ. معنيٰ رمضان شريف جي جيڪا فضيلت ۽ جيڪا ان جي آهي عزت اها آهي قرآن جي هجڻ جي ڪري جو ان ۾ قرآن نازل ٿيو آ. تنهن جي ڪري انهن ٻنهي جو گهرو تعلق آ ته رمضان شريف ۾ جنهن ماڻهوء قرآن نه سمجهيو، سمجهو ته هن ان مقصد کي پنهنجو فوت ڪري ڇڏيو. ٺيڪ. ٺيڪ آ ان جا فرض روزا ٿيندا پر قرآن کي نه سمجهڻ جي ڪري هن کي نقصان پهچندو ۽ پنهنجو معنيٰ هو فائدو حاصل نه ڪري سگهندو. هي حديث شريف آ رسول الله صلي الله عليه وسلم جي ته الصيام والقرآن يشفعان للعبد يوم القيامت چئي ٿو روزو ۽ قرآن ٻانهي جي شفاعت ڪندا قيامت جي ڏينهن تي. يقول الصيام پهرين ڳالهائيندو روزو، اي ربي اي منهنجا رب سائين، منعته الطعام والشهوة چي مان هن کي ماني کائڻ پيئڻ کان روڪيو ۽ شهوت يا برائي کان روڪيو. ظاهر آهي ته رمضان شريف ۾ زبان جو ڪنٽرول، ڪنهن کي ڪوڙي شاهدي ناهي ڏيڻي، ڪوڙ ناهي ڳالهائڻو، رشوت ناهي وٺڻي، پر جيڪڏهن ڪو ماڻهو رمضان جي روزي ۾ پنهنجي شهوت کي ڪنٽرول يا برائي کي ڪنٽرول نه ٿو ڪري ته پوء پوء معنيٰ هن جو اهو قبول ڪونهي روزو. فيشفعني في ته اهو رمضان روزو چوندو ته الله سائين هن ڇاڪاڻ ته هن ماني به ڪانه کاڌي ان کان علاوه هن پنهنجي براين کي روڪيو شهوت کي ڪنٽرول ڪيائين فشفعني في مان جي عرض آ ته هن جي شفاعت قبول ڪيو. ويقول القرآن وري قرآن گڏ هوندس اهو ڳالهائيندو هڪ نوجوان جي شڪل ۾ چئيس ٿو منعته النوم بالليل چئي ٿو مان مان معنيٰ قرآن چئي ٿو منهنجي ڪري هي رات جو ننڊ کان رڪيو رهيو ڇا جي لاء ڪري منهنجي معنيٰ مون کي سمجهڻ جي ڪوشش ۾ پڙهندو رهيو فشفعني في تنهن جي ڪر انهيء کي رڪيسٽ آ ته منهنجي شفاعت قبول ڪري هن شخص جي باري ۾ ته الله تعاليٰ ڏسندو ته واقعي اهي سڀ ڳالهيون هن ماڻهوء ڪيون آهن، معنيٰ ائين نه ته هاڻي روزو رکي هي پنٽيهن منٽن واري تراويح پڙهي ٺڪ وڃي ويهي رهيو فلمن تي يا سمهي پيو، نه، بلڪه رات جو جاڳي قرآن کي سمجهڻ جي لاء. هتي مان پڙهڻ ڪونه ٿو چاهان، مان سمجهڻ جي ڳالهه ٿو ڪيان. رات جو جاڳي قرآن کي سمجهڻ جي لاء ۽ ننڊ ڦٽايائين قرآن کي سمجهڻ جي لاء ته پوء چئي ٿو فشفعني في ته قرآن چوندو منهنجي شفاعت قبول ڪر ته قال ته الله تعاليٰ چوندو، فيشفعان آئون توهان ٻنهي جي سفارش قبول ڪئي. هاڻي ٻڌايو سهي ته اهي رڳو شفاعت جيڪا ٿيندي انهيء سان ڪيترو اسان کي فائدو پوندو، ڪيتريون اسان جي تارازي جيڪا گناهن سان ڀريل هوندي ان تي وزن جيڪو سو هلڪو ٿيندو. هاڻي رمضان شريف ۾ قرآن ڪيئن سمجهجي؟ جٿي فيسلٽي ناهن بابا تان تراويح پڙهي اچو ٿا ته گهر ۾ جيڪو سيپارو پڙهي آيو انهي کي ويهي معنيٰ سان پڙهو آهستي آهستي پڙهو نرمي سان پڙهو ڀلي نوٽس وٺو ڀلي رات جو 12 هڪ ٿي وڃي پرواهه نه جاڳايو ننڊ ڦٽائيندؤ ته شفاعت ڪندم الحمدلله اسان هتي تنظيم اسلاميء جي ڊاڪٽر اسرار احمد جي جيڪا تنظيم اسلامي آ ڊاڪٽر اسرار صاحب جيڪو آهي سو هتي قرآن جي هڪڙي ڄڻ جنڊ پيٺو آ سڄي معاشري ۾ پوء جيڪي به هيرا آهن اهي ان سان اچي چنبڙن ٿا. ڊاڪٽر صاحب جيڪو سو چيو ته قرآن سمجهي پڙهو انهيء جي هن تحريڪ هلائي ۽ خاص طور رمضان شريف ۾ جيڪي آهن سي تراوين جي دوران هڪڙو رواج هن وڌو ته تراوين سان گڏ قرآن جي معنيٰ ٻڌائي وڃي تنهن جي ڪري هڪڙو رواج نڪتو ته بابا چار تراوين کان اڳ ۾ جيڪي به قرآن چئن تراوين ۾ پڙهيو وڃي ان جي معنيٰ مفهوم ٻڌائجي ان جو آسان طريقو آهي ته ملٽي ميڊيا جيئن هينئر توهان هيء اسڪرين تي ڏسو پئي ٿا ائين توهان کي مسجد ۾ به اسڪرين تي قرآن ڏسڻ ۾ ايندو پوء اهي چئني تراوين جو قرآن آڻي توهان کي ان جو مفهوم يا قرآن جو بيان خلاص بيان ڪندا پوء وري امام چار تراويون پڙهندو اهڙي طريقي سان جيڪي آهن سي تراويون ٿي رهيون آهن الحمدلله سنڌيء ۾ جيڪو آهي سو تراويون هتي بائي پاس تي مسجد آهي جامع القرآن اتي ٿيون ٿين. اردوء ۾ جيڪي تراويون آهن سي ميرينا هال آ پنهنجو مانجهي اسپتال جي آس پاس انهيء ۾ ايئر ڪنڊيشن هال آ خواتين ۽ مرد اردوء ۾ ترجمو ٿيندو تراويون پڙهايون وينديون. هير آباد ۾ جيڪو آهي سو به اتي جيڪو آهي سو تراويون پڙهايون وينديون اردوء ۾. ٽنڊو آدم ۾ اردو ۾ ترجما ٿيندا. انشاء الله نواب شاهه ۾ اسان شروع ڪري رهيا آهيون اردو يا سنڌيء ۾ ترجمو ٿيندو ۽ سنڌ يونيورسٽي ڪالونيء ۾ به سنڌيء ۾ ترجمو ٿيندو ۽ قرآن پڙهندو. اهو آهي جيڪڏهن توهان گهر ۾ نٿا پڙهي سگهو ته اچو تراوين سان گڏ قرآن کي پڙهو ۽ ٽي سوا ٽي ڪلاڪ توهان کي لڳندا الله جي رستي ۾. رمضان جي ڀلاري رات ۾ ٽي ڪلاڪ جيڪڏهن توهان ويهي قرآن ٻڌندؤ ۽ تراويحون پڙهندؤ ته توهان سمجهو ٿا ته چون ٿا ته هڪ آيت قرآن جي سمجهڻ تي سؤ رڪعت نفلن کان وڌيڪ اجر آ تنهنجي ڪري عموماً اسان جيڪو ڊسٽريبيوٽ ٿا ڪيون سي تقريباً ڏيڍ سئو کان 200 آيتون اسان هر روز ترجمو ڪنداسين ته 200 کي توهان 100 سان ڪيو ته 20,000 نفل ته رڳو توهان کي ويٺي ملي ويندا. الله تعاليٰ کي ماڻهو پسند آهن نه جيڪي اهي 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 جيڪي سي ٻڌا جيڪي آهن سي ثواب جا ذريعا اختيار ڪن ٿا. تنهن جي ڪري هي مون هاڻي بريڪ وٺون ٿا ۽ اسين وري قرآن شريف جي اهميت خود قرآن ۾ ڇا آهي اهو مان هينئر اڳتي پنهنجي هن موضوع کي هلائيندس انشاء الله تعاليٰ. السلام عليڪم ورحمة الله وبرڪاته پهرين ڳالهه ته اهو اسان کي ذهن مان ڪڍڻ کپي ته قرآن شريف سمجهڻ ڏکيو آ بلڪه مان توهان کي آيت ٻڌايان ٿو سورة الجمعه مان اعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هو الذي بعث في الاميين رسولا منهم يتلو عليهم آياته ويزڪيهم ويعلمهم الڪتاب والحڪمة ترجمي ۾ اچي ٿو ته الله ٿو فرمائي ته اسان اهو قرآن شريف الله جو رسول جيڪو انهن کي قرآن سيکاري پيو ۽ هنن کي پاڪ پيو ڪري ۽ ڪتاب جو علم ڏئي ٿو اهي هئا جيڪي پڙهيل ئي ڪونه ها في اميين ان جو مطلب ٿيو ته قرآن شريف جي جيڪا ليول آهي اها آهي ته عام اڻ پڙهيل ماڻهو به جيڪڏهن قرآن جي لفظي ترجمو ٻڌندو ۽ ان تي عمل ڪندو ته جنت حاصل ڪري سگهي ٿو. قرآن جي علتون ۽ حڪمتون عالمن جو ڪم آهي ليڪن اسان جهڙن جي لاء ايترو آهي ته اسان قرآن جي سولي معنيٰ پڙهون ۽ ان معنيٰ کي عمل ڪيون بس ڪافي ٿيو. مثال طور قرآن شريف ۾ اچي ٿو ڪوڙي شاهدي نه ڏيو بس مان ٻڌي هاڻي مان چوندو بابا مان ڪوڙي شاهدي نه ڏيندس. ها عالمن وٽ ڪتاب هوندا چوندا ڪوڙي شاهدي جا نقصان ڪهڙا آهن اهو پاڻ ڄاڻن مان نه ڏيندس اهو آهي اسان جو قرآن تي عمل تنهن جي ڪري اصل ۾ قرآن شريف هڪڙو ڪورس آهي جنهن مان پيپر ٿو ٿئي ۽ اهو ڪورس آهي ئي ننڍي ۾ ننڍي ليول کان شروع ٿو ٿئي عام ماڻهو ٻڪرار جيڪو ڪاٺيون ٿو ڪري مزوري ڪرڻ وارا هاري هي قرآن اصل ۾ آهي ئي انهي طبقي جي ليول کان شروع ٿو ٿئي. قرآن پاڻ ٿو چئي، هو الذي بعث في الاميين ڪي الله تعالي رسول الله صلي الله عليه وسلم مبعوث ڪيو ته ان کي قرآن سيکاري ڪنهن کي اميين جيڪا پڙهيل ئي ڪونه هئا جنهن کي حساب ڪتاب ڪونه ٿو اچي تنهن جي ڪري قرآن شريف آهي انهيء لاء ۽ نه صرف ان وقت جي اڻ پڙهيل طبقي لاء وآخرين منهم لما يلحقوا بهم وهو العزيز الحڪيم بلڪه انهن جي لاء به جيڪي بعد ۾ ايندا ۽ قرآن پڙهندا انهن جي لاء به اهو آهي. ذلڪ فضل الله يؤتيه من يشاء معنيٰ الله سائين جيڪو قرآن کي آساني ڪئي آهي جو هر طبقي جو ماڻهو جنت ۾ وڃي سگهي ٿو جيڪڏهن پنهنجي ٻوليء ۾ قرآن ٻڌندو ته رب چئي ٿو ذلڪ فضل الله اهو آهي الله جو فضل يؤتيه من يشاء جنهن کي رب سائين ڏئي والله ذو الفضل العظيم بيشڪ الله تعاليٰ وڏي فضل وارو آهي. تنهن جي ڪري الله سائين کي خبر هئي ته ڪي ماڻهو اچي ماڻهن کي ڊيڄاريندا پوء انهن کي پنهنجي مافيا ۽ گروپ ٺاهڻو آهي فرقيواري ڪرڻي آهي ماڻهن کي ڊيڄارڻو آهي نه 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 توهان جو ڪم ڪونهي ته قرآن توهان پڙهو يا ٻڌو ان جي معنيٰ ڪيو پر انهن کي روڪڻ جي لاء انهن ماڻهن کي روڪڻ لاء الله تعاليٰ قرآن شريف ۾ سورة قمر ۾ چار دفعا چئي ٿو ولقد يسرنا القرآن للذڪر معنيٰ بيشڪ، تحقيق، گرنٽي آ ته اسان قرآن کي نصيحت حاصل ڪرڻ لاء نهايت آسان ڪيو آ، فهل من مدڪر آهي ڪير نصيحت حاصل ڪرڻ وارو؟ جڏهن الله ٿو چوي ته معنيٰ قرآن کي نصيحت لاء آسان ڪيو آ، هي جيڪو ساهه کڻون ٿا اها آساني آهي يا ناهي؟ يا ساهه ڏکيو ٿئي، پهرين هوا اچي، پوء وري ان کي ڪٿي ڇنڊيون، وري ان کي پچايون، وري گرم ڪيون، وري ان ۾ مصالحا وجهون، پوء ساهه کڻون، اهو ٿيو ڏکيو. ڊائريڪٽ ساهه اچي ٿو، کڻون پيا ٿا، قرآن به ائين آ. جيئن هوا ۾ ساهه ٿا کڻون، قرآن به ائين آهي ته جيڪڏهن اسان ان جي پنهنجي ٻوليء ۾ سادي معنيٰ به ڪنداسين ته اسان جنت ۾ وڃي سگهون ٿا بشرطيڪ اسين ان تي عمل ڪنداسين. ليڪن هڪڙا ماڻهو قرآن جي علم تي تفسيرون لکن ڇا به ڪن پر پاڻ عمل نه ڪن. رب سائين فرمائي ٿو، مثل الذين حملوا التوراة ثم لم يحملوها چئي ٿو جن کي اسان هتي ته الله تعاليٰ تورات جي ڳالهه ٿو پر قرآن جي ساڳي ڳالهه آهي ته جن کي تورات کي سمجهي عوام ۾ ڦهلائڻ ۽ عوام تائين پهچائڻ جي ذميداري ڏني هئي ثم لم يحملوها انهن اها ذميداري ادا نه ڪئي پوء انهن ماڻهو علم جي باوجود به ڪمثل الحمار اهي ائين جيئن گڏهه يحمل اسفارا جنهن جي مٿان سيپارا رکيل هجن. اصل شيء عمل آ تنهن جي ڪري قرآن ۾ اچي ٿو نه افلا يتدبرون القرآن ام علي قلوب اقفالها معنيٰ هتي معنيٰ آهي ته قرآن کي تدبر ڇو نٿا ڪن ليڪن اڄڪلهه تدبر جي معنيٰ جيڪا اچي پئي ٿي اها آهي عمل معنيٰ ٿي ته اهي ماڻهو قرآن تي عمل ڇو نٿا ڪن ڇا دلين تي تالا اٿن اسان جو ڪم آ جڏهن ڪا ڳالهه ٻڌون ته ان تي عمل ڪيون اهو آ اسان جو تدبر اهو آ اسان جو تفڪر، اهو آ اسان جو قرآن تي عمل. الله تعالي فرمائي ٿو، ڪتاب انزل اليڪ، هاڻي اهو خطاب ته آهي واحد جي صيغي ۾ ۽ رسول الله صلي الله عليه وسلم خطاب، ليڪن مان سمجهائڻ خاطر ان کي جمع جي صيغي ۾ پاڻ تي کڻي ٿو اچان توهان تي. چئي ٿو، ڪتاب انزل اليڪ، هي قرآن شريف اسان توهان ڏي نازل ڪيو آهي. فلا يڪن في صدرک حرج منه ته انهيء جي آيتون جڏهن توهان ٻڌو ته انهيء جي باري ۾ تنگي نه دل ۾ محسوس ڪيو لتنذر به ته ماڻهن کي خبردار ڪيون. مثال طور الله سائين قرآن شريف ۾ چئي ٿو ته الله اڪيلو آهي سڀ ڪم هو پاڻ ٿو ڪري هاڻي توهان ڊڄندؤ ته هاڻي هيء آيت مان هنن کي ٻڌائيندس پوء چوندا ها تون اسان جي مخالفت ٿو ڪرين بلڪه توهان الله ٿو چئي ته دل ۾ توهان خوف نه محسوس ڪيو وذڪريٰ للمومنين نه هي مؤمنن جي لاء هن ۾ نصيحت آ بلڪه الله فرمائي ٿو اتبعوا ما انزل اليڪم من ربڪم معنيٰ توهان هن قرآن تي هلو جيڪو توهان جي رب توهان تي نازل ڪيو آهي توهان لاء نازل ڪيو آ ولا تتبعوا من دونه اولياء قرآن جي مقابلي ۾ سڀ علم ڇڏي ڏيو. الله معنيٰ انهيء کان سواء، اتبعوا ما انزل اليڪم من ربڪم ولا تتبعوا من دونه اولياء معنيٰ قرآن جي مقابلي ۾ جيڪڏهن ڪا تقرير اچي ان کي ڇڏي ڏيو، قرآن جي مقابلي ۾ توهان کي ڪتاب رسو ڇڏي ڏيو، قليلا ما تذڪرون الله فرمائي ٿو اها ڳالهه چند ماڻهو انهي ۾ ڪامياب ٿين ٿا ڪرڻ جي لاء نه ته ٻيا وهي ٿا وڃن تقرير ۾ هڪڙو آيو اچي تقرير ڪيائين شرڪ ثابت ڪري ويو وري بدعتون ثابت ڪري ويو وري قرآن جي باري ۾ ڊيڄاريو هن لاء 14 علم کپن توهان کي سمجهه ۾ نه ايندو هوڏانهن قرآن ۾ الله چيو آهي ته مان اسان قرآن لقد يسرنا القرآن للذڪر اسان آسان ڪيو آهي قرآن سمجهڻ لاء هي توهان کي ڊيڄاري ويو ته متان قرآن ۾ هٿ وڌو اٿو پوء الله سائين فرمائي ٿو جيڪو الله ٿو چوي قرآن ۾ انهيء تي توهان ڪيو ۽ ٻين ڳالهين کي نه ڪيو. ڪتاب احڪمت آياته الله فرمائي ٿو جيڪي قرآن ۾ آيتون آهن اهي سڀئي حڪمت سان ڀريليون آهن، Wisdom آهي انهن ۾، ثم فصلت وري انهن کي آسان زبان ۾ الله تعالي اسان جي لاء اسان جي لاء ان کي کولي رکيو آهي، من لدن حڪيم خبير ۽ ڪنهن جي طرفان جيڪو حڪمت وارو آهي ۽ جيڪو ڄاڻي ٿو. ۽ ڪهڙي ان ۾ وڏي ۾ وڏي حڪمت ڪهڙي آهي، الا تعبدوا الا الله الله کان سواء ڪنهن کي به حاجت روائي لاء نه سڏيو. هتي تعبدوا جو لفظي ترجمه عبادت ڪرڻ ليڪن سڏڻ معنيٰ دعا گهرڻ اها عبادت جي چوٽي آهي. الدعاء هو العباده اصل ۾ عبادت آهي ئي دعا يا الدعاء مخ العباده يا دعا عبادت جو مغز آهي. تنهنجي ڪري الا تعبدوا الا الله توهان الله کان سواء ڪنهن کي نه سڏيو، انني لڪم منه نذير و بشير ۽ مان، رسول الله صلي الله عليه وسلم چئي ٿو، مان توهان کي انهن جي باري ۾ ڊيڄاريندڙ به آهيان ۽ خوشخبري به ڏيندڙ آهيان ۽ ٻيو وان استغفروا ربڪم توهان جيڪڏهن غلطيون اڄ تائين ڪيون آهن ته توهان استغفار ڪيو پنهنجي رب جي آڏو، ثم توبوا اليه ۽ پوء انهن غلط ڪم نه ڪرڻ جي لاء توبهه ڪيو. الله چئي ٿو جيڪڏهن توهان ٻئي ڪم ڪندؤ نه، يمتعڪم متاعا حسنا ته آئون توهان جي هن زندگيء ۾ بهار آڻي ڇڏيندس. يمتعڪم متاعا حسنا الي اجل مسميٰ جيستائين توهان جو موت جو ٽائيم ايندو تيستائين توهان جي زندگي گل بهار ٿي ويندي. ڪيترا؟ ڪنهن جي لاء؟ الله جي قرآن کي ٻڌو ۽ انهيء کان پوء جيڪڏهن پويان قرآن ٻڌڻ کان پوء توهان کي احساس ٿيندو ته اسان ڪهڙيون غلطيون ڪيون آهن، انهيء تي توبهه ڪيو ته بقايا زندگي توهان جي بهترين ٿيندي. هاڻي اها ڪيئن توهان کي خبر پوندي ته هي مان شيء غلط ڪئي آهي؟ اهو قرآن کي ٻڌڻ سان. اهو تڏهن ٿيندو جڏهن هن رمضان شريف ۾ توهان جتي ترجمو ڪجي ٿو وڃي انهيء ۾ ويندؤ، ماين سوڌو، مردن سوڌو، اهي جيڪي مان ٽي جايون سن انهن ٽنهي جاين تي عورتون به اچي سگهن ٿيون. گهڻي ڀاڱي ٽنهي جاين تي ايئر ڪنڊيشن هال آهن. چانهه توهان کي پياريندا، منرل واٽر توهان کي پياريندا. توهان اتي ايندؤ، ته قرآن جا متوالا توهان کي ملندا، توهان جي انهن سان دوستي ٿيندي جيڪي الله جي قرآن کي سمجهندا آهن. عورتون جيڪي آهن قاسم آباد ۾ ٻه اڍائي سئو مايون، نوجوان عورتون، پوڙهيون سڀ اچي وڃن ٿيون جيڪي پاڻ ۾ ملنديون ۽ انهن جي هڪڙي سوسائٽي پاڻ ۾ ٺهندي ڇاڪاڻ ته هي سڀ قرآن کي ٻڌڻ آيون آهن. ته اهو جيڪو سو الله فرمائي ٿو ته توهان کي مان بهار بهار ڪري ڇڏيندس توهان جي زندگي سٺي ٿي ويندي ۽ ٻيو يؤت ڪل ذي فضل فضله ۽ هر ڀلي ماڻهوء کي الله تعاليٰ چئي ٿو مان فضل وڌائي ڏيندس فان تولوا پر جيڪڏهن انهن ڳالهين تي نه هلندؤ اهي جيڪي هينئر رب سائين توهان کي شيون چيون آهن ته فاني اخاف ته آئون رسول الله صلي الله عليه وسلم کي خوف آ عليڪم توهان جي باري ۾ عذاب يوم ڪبير وڏي ڏينهن تي توهان کي پوء عذاب ٿيندو. رب سائين فرمائي ٿو، الف لام را تلک آيات الڪتاب المبين يعني الله چئي ٿو هي جيڪي آيتون آهن اهڙي ڪتاب جي آهن جنهن جي معنيٰ سولي ۽ ظاهر آهي هن ۾ ڪا شيء جيڪا آهي سا ڏکي ڪانهي ڪا بلڪه انا انزلناه قرآنا عربيا هي قرآن شريف عربيء ۾ انهي لاء آندو ويو آهي لعلڪم تعقلون ته جيئن توهان سمجهي سگهو ڇو ڇو ته عربي جيڪا آهي سا انهي ۾ تبديلي ڪانه ٿي اچي. شيڪسپيئر جي انگريزي اڄ اسين پڙهي ڪونه ٿا سگهون. شاهه لطيف جي سنڌي اڄ اسين معنيٰ ڪونه ٿا ڪري سگهون. ليڪن عربي جيڪا آهي سو ان ۾ چينج ڪانه ٿي اچي، تنهن جي ڪري ان جي معنيٰ قرآن جي محفوظ آهي. تڏهن الله ٿو چئي ته ان ۾ جيڪڏهن ان جي آيتن جي معنائن ۾ ۽ لفظن ۾ تبديلي اچي ته پوء توهان ڪيئن ان کي سمجهندؤ؟ چئي ٿو مان عربيء ۾ انهي لاء لاٿو آهي ته جيئن توهان ان ڳالهه کي سمجهو ۽ قرآن سمجهي پڙهو. بريڪ وٺون ٿا انشاء الله بريڪ کان پوء پروگرام کي جاري رکنداسين. السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام فلاح آخرت ۾ ڀليڪار اڳتي رب سائين ڏسو ته هي قرآن جي ڳالهه قرآن مان آهي رب سائين چئي ٿو تلڪ آيات الڪتاب قرآن مبين ان جي معنيٰ ٻڌائي مان اڳتي ٿو چوي ربما يود الذين ڪفروا لو ڪانوا مسلمين چئي ٿو ياد رکو جيڪي قرآن نٿا ٻڌن ۽ انهي جي ڪري فيل ٿيندا اهي ماڻهو ضرور ڪو ٽائيم ايندو جو چوندا لو ڪانوا مسلمين ڪاش اسان الله جا فرمانبردار هجون ها، ڪاش اسان قرآن ٻڌون ها ۽ اسان الله جا فرمانبردار ٿي وڃون ها. الله چئي ٿو اهڙا ماڻهو جيڪي اڄ به قرآن کي نٿا ٻڌن، هن جي زندگيء جو حصو ناهي، ڇو ته الله چئي ٿو مان ڪلام الله معنيٰ الله توهان سان گفتگو ٿو ڪري. هاڻي جنهن توهان کي پيدا ڪيو اهو توهان سان ڳالهائڻ ٿو چاهي، توهان کي ٽائيم ڪونهي جو هن جي ڳالهه ٻڌو. وري جي وڌ ۾ وڌ توهان انهيء ٻوليء ۾ ٻڌو ٿا جيڪا توهان جي ٻولي ڪانهي ڪا، اها به الله جي ڳالهه توهان تائين ڪانه پهچندي. ته الله چئي ٿو پوء اهڙا ماڻهو جيڪي اڃا به نٿا سڌرن انهن کي ڪلام الله الله سان تڪبر آ اهو ٽيڳر آ نه ته الله ڳالهائي ماڻهو کي ٽائيم ڪونهي جو وڃي ڳالهه ٻڌي ۽ رمضان شريف اچي ٿو انهي ۾ به انهن کي ٽائيم ڪونهي جو ٻه ٽي ڪلاڪ رات جو ويهي قرآن کي معنيٰ سان پڙهن ته الله چئي ٿو اهڙن جي لاء ذرهم پوء ڇڏي ڏيو انهن کي توهان جو ڪم آ ميسيج ڏيڻ هاڻي مون توهان کي ميسيج پهچايو نه مان ڪا تقرير ته ڪونه ٿو ڪيان مان ته قرآن مان قرآن جي ڳالهه پيو ٿو توهان کي ٻڌايان چئي ٿو ذرهم ڇڏيون ياڪلو، وڃي پيٽ ڀري کائن، ويتمتعو، ڀلي عيش ڪن، ويلهم الامل، ڀلي انهن کي جيڪي اميدون ۽ وڌ گهڻ جي جيڪا اهي آهي جيڪي اميدون انهن کي برباد ڪن، فسوف يعلمون، عمر کٽڻ واري اٿن، دير ڪانهي ڪا، پاڻهي خبر پوندن ته جيڪو هنن کي ڪيڏو نقصان پهتو آهي انهيء ڳالهه جي ڪري. الله تعاليٰ فرمائي ٿو، الحمد لله الذي، الله جي تعريف آهي، الله پنهنجي ٿو ڪري، جنهن انزل علي عبده الڪتاب پنهنجي ٻانهي تي هي قرآن نازل ڪيو، ولم يجعل له عوجا ۽ ان قرآن ۾ ڪا اندروني معنيٰ ڪانه رکي اٿس. معنيٰ ائين نه ته ڪو ماڻهو اچي هڪڙي آيت پڙهي جيئن شاهه جا شعر آهن، شاهه جو شعر سسئيء جي ڳالهه ٿو ڪري، وري اندران معنيٰ ٿي نڪري ته هي الله جي ڳالهه ٿو ڪري، قرآن ۾ اهڙي ڪا ڳالهه ڪانهي. قرآن جي جيڪي لفظن جي ظاهري معنيٰ اها ئي ان جي اندرين معنيٰ هن ۾ ٻيڻ ڪونهي ڪو. تنهن جي ڪري اهي فرقي وارا مري ويا جيڪي قرآن جي اندريون معنائون ڪڍي ۽ هڪ کان ٽيون ڳالهيون ٿا ڪن. ولم يجعل له عوجا قيما لينذر باسا شديدا اهو قرآن الله تعاليٰ انهيء لاء ڏنو آهي ته انهن ماڻهن کي سخت خبردار ڪيو وڃي من لدنه الله جي طرفان ويبشر المومنين ۽ مومنن کي خوشخبري ڏجي، الذين جيڪي يعملون الصالحات نيڪ ڪم ڪن ٿا، ان لهم اجرا حسنا ته بابا توهان کي ڏاڍيون شيون سٺيون ملنديون، توهان کي ڏاڍو اجر ملندو، ماڪثين فيه ابدا ۽ اهي توهان جو اجر يا توهان جون نيون نعمتون اهي کٽنديون ڪونه. وينذر الذين قالوا اتخذ الله ولدا ۽ انهن کي خبردار ڪيو جيڪي چون ٿا الله کي پٽ آ. ظاهر آهي ته توهان کي خبر آهي ته جڏهن جنن جو ٽولو رسول الله صلي الله عليه وسلم نماز پئي پڙهي لنگهيا ته قرآن چيائون بيهي ٻڌن ٻڌن ته انهن جو ايتري ئي ٽڪري ۾ هن جو ڪانسيپٽ ڪليئر ٿي ويو ۽ پنهنجي وڃي جنن کي چيائون ته بابا اسان قرآن عجيب ٻڌو آهي اسان وٽ ايمان آندو آهي. جنن چيو ڇا ڪندؤ هاڻي ايمان آڻي؟ چيائين اسان الله سان هاڻي شرڪ نه ڪنداسين. چيائين ڇو؟ چيائين چريا توهان کي خبر ناهي ته الله جو شان ڪيڏو آهي؟ چيو ڪيڏو اٿس؟ چيائين پٽ به ڪونهيس. ته ظاهر آهي ته الله تعاليٰ جيڪو پٽ جنهن کي ناهي اهو ٻين کي ڪيئن شريڪ ڪندو پنهنجي ڪارخاني ۾؟ ها جيڪڏهن مثال طور هڪڙو سيٺ آ ان کي ڪارخاني هلائڻ ۾ ضرورت آ ته پهرين ته پٽ شادي ڪري پٽ آڻيندو نه پوٽا آڻيندو جيڪي ڪارخاني کي هلائن. جڏهن الله تعاليٰ پنهنجو پٽ ئي نه ورتو آ ته هو ڪيئن ٻئي کي جيڪو آهي سو پنهنجي ڪارخاني ۾ شامل ڪندو ته هليا ويهه مون سان گڏ ۽ اچ ته گڏجي هن کي هلايون نه الله فرمائي ٿو ته الله ڊيڄاري ٿو انهن کي جيڪي چون ٿا الله کي پٽ آ، ما لهم به من علم ولا لآبائهم انهيء ڳالهه جو توهان وٽ نه انهن وٽ علم آ نه انهن جي بابن وٽ علم آ. ڪبرت ڪلمة تخرج من افواههم اها وڏي ڳالهه ٿا زبان مان ڪڍن. ان يقولون الا ڪذبا الله چئي ٿو ڪوڙ ٿا هڻن. پوء الله تعاليٰ رسول الله صلي الله عليه وسلم کي چئي ٿو ته توهان جو ڪم آ قرآن ٻڌايو، سولي معنيٰ سان ٻڌايو، سولي عربيء ۾ ٻڌايو، فلعلک باخع نفسک علي آثارهم پوء توهان پنهنجي جان کي نه ڳاريو يا توهان پنهنجي جان کي ڳاريندؤ ڇا؟ ان لم يؤمنوا بهذا الحديث اسفا ڏک ۾ ته هي اسان جي چوڻ، قرآن، تي عمل ڪونه ٿا ڪن يا قرآن کي سمجهن ڪونه ٿا ايمان نه ٿا آڻن. الله فرمائي ٿو الله لا اله الا هو ترجمو آ ته الله ئي سڀ ڪم اڪيلا ڪري ٿو، حاجت روائي اڪيلو ڪري ٿو، الا هو هن سان گڏ ڪير ٻيو شامل ڪونهي. الحي القيوم معنيٰ الله تعاليٰ نه صرف زنده آهي پر پاور ۾ به آهي. نزل عليک الڪتاب بالحق ۽ هي قرآن شريف آهي ته خطاب واحد صيغي ۾ ليڪن ترجمو ڪيان ٿو ته هي قرآن الله نازل ڪيو آهي توهان تي بالحق جنهن کان سواء پاس ٿيڻ ممڪن ئي ڪونهي ڪو قرآن کي ٻڌڻ کان سواء قرآن کي سمجهڻ کان سواء پاس ٿي نه سگهندؤ اهو بالحق آ. بالحق معنيٰ پروگرام قرآن جو آهي ته ان تي عمل ڪندؤ ته پاس ٿيندؤ. مصدقا لما بين يديه قرآن جون ڳالهيون اهي ئي آهن جيڪي پوين ڪتابن جون آهن. وانزل التوراة والانجيل ساڳيو ئي الله آهي جنهن تورات ۽ انجيل نازل ڪيو آهي تنهنڪري قرآن انهن جي مذهبن کي ڪانٽريڊڪٽ نه ٿو ڪري. انهن کي مخالفت ڪونه ٿو ڪري پر صرف انهن ڳالهين جي انهن جي اصلاح ٿو ڪري جيڪي هنن هٿ جون ٺوڪيون آهن انهن ڪتابن ۾. آخر انسان جڏهن جهنم ۾ ويندا ته ڇا چوندا؟ چوندا يا ويلتا ليتني لم اتخذ فلانا خليلا چوندا هاء گهوڙا هاء گهوڙا اڙي مان جيڪو آهي سو فلاڻي سان دوستي ڇو رکي يا چوندا هاء گهوڙا هاء گهوڙا مان فلاڻي سان دوستي ڇو نه رکي، ڪنهن نيڪ سان ڇو نه آيا نيڪ سان ڇو نه ويس، هي جيڪو تراويحون ٿينديون ان ۾ ترجما ٿيندا مان انهن جي ڪمپنيء ۾ شامل ڇو نه ٿيس، يا مان ههڙي بڇڙي سان ڇو دوستي رکي، لقد اضلني عن الذڪر انهيء شخص يا انهيء گروپ مون کي قرآن کي سمجهڻ کان گمراهه ڪري ڇڏيو، ذڪر جي معنيٰ هتي مان سڌو سنئون قرآن جي ٿو ڪيان. بعد جاني جڏهن ڪي اهو ذڪر قرآن اسان وٽ اچي چڪو يا هاڻي هن مفهوم ٿيو ته معنيٰ قرآن کي سمجهڻ جا موقعا هئا ليڪن هي بڇڙي دوست مون کي تاس ۾ لڳائي ڇڏيو هن بڇڙي دوست مون کي ڪچهريء ۾ لڳائي ڇڏيو هي منهنجي بڇڙن دوستن مون کي شراب ۾ ويهاري ڇڏيو هنن بڇڙن دوست مون کي تاس تي ويهاري ڇڏيو ته پوء ٿا چون يا ويلتا ليتني لم اتخذ فلانا خليلا هاء گهوڙا، هاء گهوڙا، اهڙي فلاڻي سان، نڀاڳي سان مان دوستي ڇو رکي، انهن مون کي گمراهه ڪيو جو مان قرآن به ڪونه ٻڌو، پوء الله فرمائي ٿو وڪان شيطان للانسان خذولا بيشڪ شيطان انسان کي بڇڙو ئي ڪرڻ جي لاء، شيطان جي ڊيوٽي آهي ته انسان کي جيڪو سو بڇڙو ڪري. ۽ پوء جڏهن جهنم ۾ ويندا ۽ ههڙي رمضان جي مهيني ۾ به قرآن کي نه چنبڙندا، پوء الله جو رسول ڪندو شڪايت. ڇا چوندو؟ وقال رسول، الله جو رسول الله صلي الله عليه وسلم فرمائيندو، يا ربي، اي منهنجا رب سائين، ان، بيشڪ، ان قوم اتخذوا هذا القرآن مهجورا، بيشڪ منهنجي قوم هن قرآن کي ڇڏي ڏنو، هجر ڪيائون. اها آهي سزا جيڪا اسان کي ملندي ۽ الله جو رسول صلي الله عليه وسلم الله کي ائين چوندو مان ڇا ڪيان آئون ته چيومان ته قرآن پڙهجو ان جي معنيٰ ڪجو سمجهجو رمضان جي مهيني ۾ خاص طور قرآن شريف جو جو لاء توهان کي ٽائيم ملندو اهو به پڙهجو پر نه ڪين اها منهنجي قوم کي اها حالت آهي الله تعالي کان دعا آهي ڪه الله سائين اسان کي هن رمضان شريف جيڪو الله ڪري ته نصيب ٿيندو گرنٽي ڪانهي پر جيڪڏهن رمضان شريف نصيب ٿئي ته هن ۾ اسان سڄي رات قرآن کي سمجهون ۽ پڙهون، سمجهي پڙهون ۽ رمضان جا روزا رکون ته انشاء الله تعالي اهي ٻئي قرآن ۽ رمضان اسان کي گهڻن جيڪو سو اسان جي خامين کان الله کي سفارشون ڪري شفاعتون ڪري اسان کي بچائيندا ۽ ان کان علاوه رسول الله صلي الله عليه وسلم به اسان جي شفاعت ڪندو. سبحان ربک رب العزة عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.